يعني تزوج خويا بيتن أو هي كتان يقدر تتاني ذا الشيء يعني سدي بلي نو يوردك يعني أقدر ببزانة شيء دري غلط دكم يعني إذا غلط ممكن يقدر يزل تدور هذا بيم بري شيء در راسه شيء در غلطه إذا أحمد بلي بلانه شو يعني أول دكواين بري سر أولتها 3D building كمان يعني بلانه كي تونا بلي بلانه كي دوست ولا زورتو سعر ما ترى زورتو بلانه كي كو بلانه كي تباس بلانه كم نبوبا بلانه كي جرينجا كولومو بيم لهموي internal بيم external بيم او جرينجا يعني سيري بلانه كي بكاتو دتواني والله وقت يعني سؤالك وقت بس هو ريكوردينج ما كان لا زي ولا هيدي لازم قلت هيدي ولا قرأت شنو لسه بس ما شيء دري هو يبكموه نيو خالص نيو ده نيو موديل بس ما شيء اختيار بكم هيدي لسه كودس بيبكم use built in بالي built in set with بالي يعني باخذ دروس لكن السريرات اختيار بكم لو ما تريد اساي كبلان كده ما شاف كبلان ده لا هدي شلون مترو دي انا كمان ما يشبه ل 2 دي ل 3 دي بيلدينج كونكريت ديزاين كود يعني هو جرينجا ستيل سيكشن داتابيس ستيل ديزاين كود او انا لبو ستيليا او دومان هيت اشبينيا انا رانتفان اشبيا كونكريت ديزاين كود تذكر فيديو كده ما شافه نيو بس مستوى الزور ايش تتواني او بلد زور مستهري والله داخل يسير زي بخوي صاير ما مستمع محمد ليش يعني انت ما شافنا كده قلنا ايش تماشى باب بخو تماشى بتطلع بسونه تقرأوا السرقة مش حلوة دليل محمد ابو تاخذ استني تكي اس ايوتا ستيل ديزاينر كاين بس سيكشن داتابيس مثلا او ستيلي سيكشن كان بو ريفرستيلي لو انا قشتك اختيار بكي او لا مثل او ديزاين كود كان او هيك شلون بصير ديزاين كوديه يعني شلون بصير يعني كونكريت يعني نبي كونكريت ديزاين كيت او كودي اختيار بكي كاتول السري كود ده في السيارة عملوا بيتن كود كده ده اب يو يعني بس كود ديزاين من بودك بس عاده كودي سياسته لا يعني الكونكريت ريفورس كونكريت لسه ديزاين تاعك ناوتيتو إيمان ده تايم باشي أو يبيكنو أو أوكي تعالني طيب نوزدك أبديتا نعم جستي لكيت أو دسكاري يعني ستيل سيكشن داتا التليل أنا سرهد سنت أو يدابني باتجاه إكس وباتجاه واي بلانا كام دبو بلانا تلي يدابني أبغى يصير كشة شهية للنور عليه سهل إكسكي سنتري دي دابري بيت بالي أدي واي شوار أدي تندر إكس دايركشن سبيسينج يكم تاع دابني أوكي يعني تاع نيزك ولا تاع أبي كل شيء نيزك ولا 6.225 بيسك لما انت ما كنت هي بابا لما شفت اول كان سنة سنة جابني تقريبا انا هو اقرب بي يعني اوكي
دەچین چارەکەی ئەوەیان بۆ نمونە چارە ئەوەی تریان چەندە بەوای شش دو دو لەبەرەوەی چکە زۆرترینیان ئەوەی هەیە یعنی دوو سپان ئەوەیە چارەکە سێ سپان چارە لێدەگەی و ئێستا دەچم لە چێ چای دەکەم ئەو بەس ئەوەی یعنی بەڵێ یعنی ئەوە دەکاتن ئێستا تەماشا ئێرە بکە دەچینە سەر کەستە و ئێتی بکە تەماشا ئەوانە هەموو چارن کامیان دەست لێ بدەم سەرهات ئەوە بکەمە سه سانه نوسه 3.2 چار چار 3.2 وانیا ئێستا ئەوەیان چیان بگۆڕم لەوای سەرهات لە ئینتیجاری وای ئەو هایە گریدەکان سپیسینگەکان بەڵێ 2000 چەندی بکەم 2.75 اوكي هذه هو سند ستوري كام دو هذا دقيق دو فلوره دو فلورا سند ستوري هايكش تساعد يعني دو ستوري كيف هاي تكين سند صار واحد تساعد مثلا إذا اوكي بكم نعم بس أي اختيار إذا لو أجر اوكي بكم تدرس ده دبي نفس السؤال أجر أو هاي إذا اوكي بكم تدريسه أخ مستوى بالتناوب بس جريدي دروس ده كارتن ده بود كله تسلك بوا جريد اونلي تسلك بوا نفس إذا السؤال تجار كم بكامي عندتي أو بلاني السيم لين حم بلان دي ودي بخود ثاني كامي دتي لو يودي أو بلان ده كامي دتستن السلام سنتي كده أو هو بيمو كولوم كده internal بما external بما كامي external و internal بابي نسير جريد اونلي اوكي ستيل ديك بابي ما ستيل لا ستيل ادي تراس تراس ترشني لا سيابا لا سيابتيا بينيا بيميتي هيز بميتين بس كولوم لا سياب بود بريميتر بيم هذيك بينيا اوجنيا لو اوليا بينيا لا أو تنها أويان كده تماشي ويبقى أويان ستة ده بس اكستيري بس اكسترا يعني أجل سلاب تنها لبارامتر بميتة دابيتن أم شوية أدي وصل مان هي إذا دبي سبيتن تو واي إيش دكات يعني بلانك يعني استوانا دبي لا أتو كرينفورس كونكريتد ويجيتيشن يعني دبي كامية بس أي كان تو واي جانب سلاب دكتان يعني السلاب تو واي تون إيش دكاتنا أجر تو واي أكشن تبيتن دبي بزاني كوا إذا دتين اختياري واي دكتور تو واي سلاب أنا تو واي سلاب إذا أو ويندو إيه دكتور ولا ويندو إيه ربط سلابش دزلي شانكرا يكسب ربط مانيا ربط يعني ناو سلابك كش دوانش ربط هنا يعني وكو أول وكو إسكتان أول سلكشني ويابا تماشى يوي كبزان أجر سلكشني ويابا تدا غورنت أجر أو هابيتن ربط دايمنشني هي طبعا أجر ربط يابا بيم دايمنشني إكس اتجاه إكس أويا اتجاهي واش أواني اتجاهي إكس وباتجاهي كو تون قريدة كم اتجاهي إكس واتجاهي واي أوش بمكان اتجاهي إكس واتجاهي واي بس ليه كوانا إيه مشكلة هي لأنه وصدي لهجدي أوانيا يعني أجل هجدي حكر أوانا وكوينات هنا نشتي لأنه وصدي تلي إذا كاوكو تي سيكشن بمكان وردة قريدة بلام لا كتاب فيجنكاني دي هجدة أوانا وكو ركتانجل وردة قريدة تنها لنوزي أو بمعنى ذو دكاتك بيمي جواز يعني باتجاه إكس أو exterior بيتن exterior بيم بيتن وإنتيريور بمكان ناو شديدة دارتي يعني هو دكاتك بيمي كم أو بيمي دوم طبعا شو دبي بناسيو إسلا أو سيكشنانا أو مقطعانا
لنا إتاب ليه باز دكم كإتاب أو هم بيمدلو دروس دكا إسا حاليا أو بيمي أو إكستيرير بابي أو بيمي سيما أو لواي إكستيرير بيما تشيش مان هي ليرانا انتيريور أو إنتيرير بيمي سالم يعني أو ما بستي أو يعني إكس دايركشن واي دايركشن التلف لنا كي توتوك أو بيمي إنتيرير باتجاه واي فرقي هي لقى إكستيرير ديكاتا دو إكس دايركشن إيش ديكاتا دو يعني صار النوع بيم الدليل بلام لو يعني وانيا لهجدكي أبي هجدي بكارديني أو هاي لينا كاتل أو تشي بيدا كاتل ديكاتا تي سيكشن بلام أو هجدكا هو ريكتانجلي دروس دكاتل تبي تولي تشيزي عاسكي أو لقى كدش قوري عندك كل شيء دروس دكاتل أظن لو تماشى إيه كان لك أبي نوزي بكارديني بله إذا overhang هي لو بلاني overhang لو بلاني overhang هي overhang تيا يعني ليه فانا سبيس بله أي أنا سقفك درتوا وليا مزمنية بوشي أو overhang اللي أنا دسبي بقى بلانك اللي أنا بقول مني एक बतरा अलेरान लो एरान एक बते एक्सटीरियर मानिए यानी दमसिंचन अगर एक्सटीरियर माने जीरो स्लैब कितने से क्या चंदा لا لا درا لا ستاندرد درا او بوينت هجديه بس هو ببليمو ونيا انا داخل كده سن داخلكم سن هي سختان بدي او بوينت هجده بيتن يعني بوينت هجده بيتن بمليم هجده مليم متر نظر هاي السنة يعني دشري عندك معقول يا بس تجاوبك ويا لا بس لا ويا هجده لا بيت بوينت هجده بيتن السنه اجل او كان جوانا كلهم سايدة كتن مسرع يعني سنة 6 سنتيمتر سنتيمتر 3 ملي خلاص يعني غلط ما كانوا يودني diaphragm تي فلور diaphragm عادة لا تكو 3D بلدينجي analysis دكا analysis كي بس دكا عادة بشيري diaphragm بس تيتيا ليه قال بلدينجك ضدك لهمو أعرف دكان ديكاتا diaphragm يعني كلاترال لودي لبوديتن لديافرامي لبوينتي diaphragmي يعني أنا لا أستكدك بيتن أو diaphragm لبروية يعني لبولاترال لود لو بوينتو يودس بيتكاتن أو رجل diaphragm استبي مكان أجل فيجنا كاني دي بعد دسكاري ما نكر بس ليه أنا دسكاري ما كنا مو بيمي أجل 2D two way سلاب اختيار كر بمكان دسكاري مكان لا لو ده كتن لو دي دابنيو دي دو تسندا روشن دي دو تسندا دوا علينا مسرعة 2 كيلو نيوتن لا لو ويا لو تيس دي دو تسن مسرعة دوي دانا لا لو تسن دي دابني 2.5 استاكلي أنا خالد وام سبوا خالد وام لابي خالد وام سبوا معلومات ثانية استدرا سايز كلهم وبيمو سلاوي أدي خالد وام مش ما بيدي بيت خالد سيم سوري لو تدري مش ما بيدي ما تيجي فورك ماتي بعد مقطع ونيا دمستريت في لبودي على دبي بروبرتي في دابني دبلوية خالد بينزم سبوا روشن تكيديو لودينبو لودينجا كده لودا كسل بو دو بو كس لقى سيل فويتش
يعني شوي يعني بلى بلى ولايك لو كتن هو دونيو دونيو أو إستدعى أو ريسترين على بوتو شكو يعني بتريديو لبوتو مهتاتو يعني حساباتي كرديا وكو ديفولت دايتي تيا ريسترين كي فينا لو اكزامبل ما ده فينا تدري في الاكزامبل ما خالي حسين خالي أوي بخينو تعرف موديلي assume okay the footing are single footing on أجلس السويل بيتيا يعني بينا يعني فينا بس انا بروبي يعني فيكس ده يعني سنتخوا دوباره جالس تسمي استنسرا خالد تعرف وينها موديلينج ارجع موديلينج بلى ده موديلينج كا بيقول موديلينج يعني موديلينج كا فاونديشن كا لسيتيا او بس فاونديشن لان مثلا نورك يعني assuming the footing are single footing on soil soil. not broken soil سوي لسه سوي يعني تساوي يعني فين فين هو في اختيار كده بخشي ديفولت اگر بلانكا لير كوانا ربط يعني يمشي وقت ربط لير انا هي لنا وراست الشيء هي يعني وكو او كان وكو ها اس كي ايرا في دير الربط يعني او نوع جور سلاف شويه شلون؟ دروب قناه لا او يعني هو بس إذا معلوماتي توتمان دا قال يك أنا ركوانا شو عندي بدوزيو لو يبقى أبو شو يبقى ذاك فكر سيكش فتك بطوالي داخلنا كباسم هم هلا دلتي كل يكون سيكش نكان لأنه زي هذا قوي كده كشيء كده يسد او يكون دو ديدو يكون شج لا بدتي او دكين يعني ايش دام داخلي شلون؟ او يكون أو لا أو وكو لود نسيتي أو تير هي كيوي كيلو نيوتن بير متر سكوير يعني وكو شيل لود كده يعني وكو اريا أو أنت مش وكو اريا أو لود لتير لأساين لودي لا ليه داخلي أو بخوي داخل فيها وكو ديفولت وكو يعني وكو شيل لود تيا بوكو اريا استبي ما نبو لينير ويا ده تنسى فريمي ويا فريمة والله أول لسه سلابيا لسه أو سلابي وكو تيا أو لو ده لسه هم سلابي وكو اريا لو يبغى فيها والله لا كومبينيشن مثلا يكون شو أنا كومبينيشن لودا وي لسد او كان أو بكومبينيشن ليش وين تشيتر يعني أو كومبينيشن على دروس ده استسلام كم؟ 16 مليون بوانيا استدفع مثلا كبدي فول دروستي كديا تناول شيء هي فرق كوما كانت دروستي كديا بس عندي دروس كدوانيا سلام كولو بيمشي دروس كد مالك سلام سلام 16 لو ديش ما داير سلام اوكي بس بيم شو كأوا ديكاتا ريكتانجل دسكاري مكا يعني بشي قوريز يعني إنت بيكا كم بتسندي كم دي مكا تندير بينسى توشتا جبت كيتي وانت كيتي ده ساسا أول إكس دايركشن أو باتجاهي إكس باتجاهي واي ده فهماشي ويا كيجي ده أو إدايتي إنت أوا بيك سايز بوينت هاي بوينت هش بوينت بنجامش متركة أو ما بس مانتيا أو ما بس مان بيما كيا يعني بيما كلا اتجاهي إكس واي نفسي بيما هي
دەستکاری شت کرد بە هیچ جاگۆڕی چکەوە ئێستا بەخۆی دەکاتە ئەوە وەکو ئەوەی وەردەگریت ڕێکتانگڵ سوری وەکو تیبی ئێستا ئەوەی ئۆکێ بکە ئۆکێ بکە هەردوو ویندۆی ئۆکێ دەکەیت ئێستا ئەوە دروستی کرد یەکسەر دەتوانیت تەحلیل بکەیت و هەمووش بە دیفۆڵتە بەتریان ئەوانەیە یەکسەر دەتوانیت ئەنالیسیس و دیزاین بکەیت بەڵام ئەمە دەمانەوێت يعني بزاني سيكشن كانتيا لوز ماتريال بروبرتي يعني دقيق بيا او اتلي كان توم بزانم او كولوميك دروز بوا بوينتر وبوينتر ايش كان اللي لكن ما تلقى شيء تكل الجيومتري دردي بس ديك وانا كمان شيء اوي بكا دير انا برو سير او صحيح أصلا ديالنا هاكا صح حكي نص الشاشة لبنها اوكي صح استوى صح ده يصير اوبجكت ده يصير سيكشن كان بله سيكشن كان سامنا سيكشن كان تيا استتماشى بك او باتجاه اكس نايتيا بي 100 اي انتيرير باتجاه اكس بيمي سيما أويانتيا بيمي دوما إنتيريا لكان بيمي تارما أواني أخير جوال دروز دكين وقت تاني دبي هم جاري وقت تاني دبي يعني أهو بيما مانية ديت كلو مكان نايان تهم كلو مكان نايان بله اسمه أول بروجكتي كونكريت كولوما كونكريت كولوم يكا هل همو كولوما كان باب نوسين وانيا كولوما كان نايم تيلي رانا كونك كولوم يكا بمكان زور مقطع كشي تي بيما لو ياخد لوي بدول بقرا يعني همو يبقورا باشتر استفيد كم كودا قردي سلابك نايمتيا استهل صح كيدتي بالي فيو يعني سيت فيو اوبشنكا دتي سيت سيكشني شيل ده سيكشني شيل ده داتي همو نايتيا سلاب سلاب كولو مكان هذا هموي أصلا الشيء اللي تساعد جديد سيكشن بالي Let's say stairway. Let's say shear section. كسلاب wall بس بشيلة. بلام بيم وكولوم بفريم يعني ناوي دباتن فريم. سلاب وwall بشيلة. أو سلاب يدوا. بيم كان شماندي يكون والله يعني. استلير أنا بروسر define section property. فريم سيكشن تماشى او همو بمكانك دروس فكرية اوش كونكريت كولومية لبو كولومكيا يعني كبدوزي او سيكشن لفريم بروبرتي او كونكريت بيمية دو سيتار كونكريت كولوميش لبو كولومكيا او نسيتو السلابك لا تشيل بينو ثانم this is set define section property slab section تماشى لا سلابيك سلابيو يعني سلابيك اگر بش قوري اتو لير كان بونونا مقطعك اگر غلط كربي يا غلط كربي بش قوري لير فيش ترازبي بس والله تو راز دناتي لو تو كموديلك نايتيا كيش يعني وش بلا لا ايتابي موضع استدبي انا هو دروس كده بديفولت يعني سلابيك شي دروس كده مش دروس كده اتو تبي بزاني سلابي دو موديل كيتوا سلابيه كونيا إذا سلابيه كونيا موديفاي شويكا إيكا أم دوسات نداناو سن نداناو أوسط وشتا يعني سلاب بدون بالي إذا هو اللي يرجع سلاب تماشى سلاب يدو رايت كليك بكيان أقد بس سريع يقول رايت كليك ناو كي سلاب يدو
ضل بخوي ديفولت كود اي ست مثلا قال ست إيه سويتي ما شاء الله؟ سير الاسلاب دي اسلاب السيمبل لا سلابيه بوكو ديفولت إذا تما شويك أحمد فريم سيكشن إذا كونكريت كولوم شي هي بس كولوم يشي هي يعني هو ديفولت خويتي أوش يمكن خون إذا كونك بيم أو حتى يعني موديل كيتو بس هندل يعني ديفولت وانيا بيميك باتجاه اكس بولا انت اكستيرير يدو هل باتجاه اكس لانتيرير بمكان وانيا بيميسي لواي بولا اكستيرير إذا تماشى ويب كيفا بيميك تماشى كموديفاي شبكة تماشى ريكتانجلر إذا السؤال كي تسيدا تي بي ما بلام انتو تسيدا وانيا بيم سايزه كمان سنده ليرانا بيسا توشتا وانيا هل هم يعني لاكس دايركشن لواي دايركشن اكستيرير بي لانتيرير بيتن هل هموي اوي بس اتو لسه اوي بكو بديفولت خوي جروسي كرديا او كونك بما ذكرت شيء اصلا اصلا ايمان ريكتانجل كل شيء نستعمل ايه استدي مصير تماشى ويكا او بميكا تماشى كونك بميكا أو بما ليرانا بميسيرا أويا دوا أويا رايت كليك بس أو تساوي ما لأخوة أو ستوري دوا هكذا دارما ستوري يك بهمان شوا بميكا أو سيا أو انتيرير كان ما مستم أويا exterior بالي اوشان انتيريور ثانية الانتيريور استاكا باتجاهي اگر واي هون بمكان شان بي سي ونيا اوان انتيريور او انتيريور او اتجاهي اوشان باتجاهي اكس انتيريور بالي او عنديش exterior يعني لبروبرتيش لتحليلش سيميلاريتي هي مثلا استاكا او دو بما وكو يقدر تسيتن اوي اخيرو اوانا اكستيرير كان وكو يقدر لاتجاهي وايش يعني لانه ناسيز لبروبرتي كان روشي اذا بقول من بين سر كولومكا هل هم كولومكانيش كون كولوميكا اوكي او زاني ما برو سر اوي اولا نوزدي اگر بيجي نوزدي بكار ديني اوي بكار سلكتي همو بمكان بكا دواتر اساين تيب كلابوي كونك بيمي بس كونك بيمي يعني استاو ما زانيتيا اوش ما زانيتيا بس بمكان ما نايوتي زاني ناي وانت لي داني قوتمان كونك بيمي أولا شيء هي أو سيكشن أخوي بدي فولتي خوي هي بس كذا تماشى وياك أو موديفاي شو طب شو بريكتانجل حديث الديا ملام أواني دي بدي فولتي خوي كديتيا تي سيكشن أو تيا اسمها كشي كديا نسيشي الشيء بكتي ما وصل دسكايميز داخل كم جاري داخل ماكل معلومات بلى يعني بخوي دي فولتي خوي وياك دي تاني يعني قلت ما قبلش قوري منش قوري هي يعني كديت يتي يعني مثلا اويتي داخل كده بلى ده ثاني بدستيش ده ثاني بس كيف او سريعه او دي فولا بس اشتشي دي هي تماشى ويكا بهزة سيلكت بكا سيلكت باي اوبجكت سيلكت كمان سيلكت اوبجكت تايب سو اوبجكت تايب كولوما لا ام باسي بيمي ده كمان بمكان سيلكت بكا تماشى كا كلوز همو سيلكت كده بيمي فلوريك وفلوري دو تماشى ليه كان الاستاتيو كش قال شيستو فريم سيلكتد شزدو هني بين شزدو بمثل أشز بما دكما تسي أسايني دكما فريم سيكشن بروبرتي دكما كونك بيم يعني هل هميان استخدمنا كونك بيم أوكي تماشى اللي يرجع كده هل همي بوا كونك بيم يعني استا يوي كونك بيما
او يعني كونكريت كولوما او انا ما جورا يعني دتواني او انا اساني كي بي جوري بس اساني وانا ديفولت كي مظبوط وا بس ديفولت وين مظبوط نابو يعني بي ميكو بي موديو بوتين ازيك لو انا بري ما وصل برون تي كي كاركتاندو شتي كده جوري ايش جرين قالوا نعم استفدت عندنا بزدا جوري مثلا ونيا سلكت تيكا بكاركتاندو استليهم مثلا define يعني بيج او خطوي استريك دير ماوس او يبكى و ريكتانجل ونيا يشكل حل بس هو حنية هذا يعني تمرون بركي جديدة جوري اوش حنية يعني بيج او يبكى باشترين حل اويا سلكتي بيم اوبجكت تايب سلكتي بيم مكان بوكي سلكتي بكا close assign frame section property assign يعني assign لكم property تشتري اللي هو assign لكم property كنايتيا كومبي اوكي استليم كنا لكونكريتي او زاني ما نايوانا تسمو يعني هو برزو property material property استاكا آليا إيمان ونيا إيمان لا ريفورس كونكريتي سم ماتيريال هي أم بيشتا ليكونا يعني أساين بكم يعني ديفاين بكم سن ماتيريال مانيات ريفورس كونكريت توتي ماتيريال مانيات لا ننسى ماتيريال كونكريت كونكريت وليه كم شت ثمانية كونكريت ثمانية جوام شت ثمانية ستيل ريبر ستيل كونكريت دو باش معناها بلي كونكريت دو باش دالي كولوم و اذر ممبرز بلي يعني وكو ماتيريال كونكريت معناها ماتيريال ستيل معناها ليه كان كونكريت هكا دو ماتيريال بروبرتي دايتاتو ونيا اف سي داش دايتاتو سي اف سي داش اي كولوم سي او سي اف سي داش سي ايه كونكريت سي بلي سترينث كونكريت بيستوبيزي دا ونيا سي دا سيجابو كولوميا لو ايكولومي او التركيب يا باشا لو لكان الدنيا ولا تسا كولوميا آخر ست كولوما كا ولا سرا أكسل أكسل. أبيس كونكريت اكسي لا أكسل يوترا كومبريشن لا كومبريشن كومبريشن بقطرة استلستيليتي دا سوري او اف سي داش شوي اف واي ده ادي ريفرستيتيا اف واي تندي دا إفواكي اف واي تيا يلدي ستيل دا تندي دا ميجا باسكال ميجا باسكال اي سي اي اي شو نقل جوري ولا ستيل كي اي شخصات فاضيه يعني ليه كان بديفولتي ايتاك او اف واي او كومبليت اما الماتيريال بروبرتي عادة تسمى هي الماتيريال بروبرتي بس ممكن حتى كي ماتيريال بروبرتي والمنا دير كان اگر هو فيكسن بيتن بوشي ويدي بيتن سترين وستريس قال دير كان تسمى انه بروبرتي كلا ستيج لينيرا موديولاس ونيا اي موديولاس او بلاست اليرانش همو ماتيريال موديولاس او بلاست كويه ده كان مدبر يعني بول بدوزيتو este i concreti موديولاس او بلاست كونكريتي تندا مستنزل او شنو هذا او تي او ستيلا اغادي دكاتره توصل هذا وين تقريبا ميجا باسكال او استيلي عادة يعني هو حساب بكي مختبري استيلي دكاتره اون وهي نيوش معنى نيوتيا أو نيوس نيو نعم
يعني ستريني كبا اتجاه كيدي رودة دا لسر أو ستريني خوي أو ستريني باتجاه كيدي تيا ومن لا خليك أكو استمبول من ستيلي وشراطة شيشنا مختبرين دبي إلونجيشن بيت الوليا دريج دبي بس لا شيء بالعكس أو إلونجيشن يا لا قطركي لا قطركي كم دكاتوا ايه اوكي بس هي يعني هي داندرة بخوي يعني انا بروبرتي ماتريال يعني كاتوب شيش درجة بس بالعكس هو نستريني هدي او كمبونيوية او نيوية يعني كونكريت بخوي لوي او هالي ليدي بس لين انا او هاي ليدي تو بالعكس يعني او سترينا بالعكس هي انت ليه مستني دير انا هي تشان دمس يعني لبو كونكريتي شيء بس اي كنت بندير تو لبو كونكريتي سن ساعة 1000 حفصة رجي اف برايمز اس كيو ار تي اف سي داش يعني اجي امن استليت انا لو حالتين دبي لبو بيمي باتريال بروبرتي كم هي أبو كولومش لبو كولومش باتريال بروبرتي شدي يعني اجي اوام موديفاي كير دبي اول كوبي بكم لبوي او لكاتار 1000 حفصات او اس كيو ار تي تي لو لبلوي لا يتابع عندي اوها بس جدل اس كيو ار زماني لانجيو كسي لو كنا لاتن يعني لو وين زاني هي زي بلدينغ كان نازاني او ماتريال بروبرتي يعني تقدر انبوت دك دبي او انا بزاني دبي بزاني لك ايش انبوت دك يعني او ركبت ديفولتي خوي ايتاب ديفولتي ماتريال لك او ديفولتي خوي ما زاني وقت سيكشن شلون دروس كرده بونيا وكو ماتريال سعر هزار بي اس آي كا هوا لقر اي شصت وباز دا جريدي شصت او لبوستي يعني اتو هو البدا او انا موديفاي بكي موديفاي شو يعني دسكاري وانا بكي ماتيريال لو موديفاي وانا بكي چونك لأساس كأوي دروس كردية لبود لسوي دروستي كردية لو يأتو أوي موديفاي شو يبكا لبو بول مولك ستوبين ذكين لبو سيكين كوبي ويبكا لبو ستيل كانش بس موديفاي ويبكا تكون نفس ستيل يعني نفس ستيل بروبرتي تكون لو الأصل أساسي وانا أو متري بروبرتي يعني كو إستتا ما شيء ويبكا تينسر إيرانا define section property का frame section इसे हमो बीमा kan man awaya na waniya concrete बीमा modify شو يبقى material كيف تندا rebar أو reinforcement rebar का أو grade الشصت يعني أي شصت باز ده grade الشصت يعني أو material property لبو هل هم يتماشاكم أتلو يبيما باشأتو موديفاي شو يمكن على دارما إذا بتيجي سير إيرانا أو كونكريت بيم لبا كولوم يقول ما ديفولت ماتيا أو نسيتو كونكريت كولوم موديفاي شو يبقى ماتيريال كان عيتيا سنة كده ويا رينفورسمنت دكا لا وكو تاي وكو ديدت أي شيء صف باظة بروسيس سلابي أو بروسيس هاد ديفاين سيكشن بروبرتي سلاب سيكشن يبقى تسيبو سلابي اليوم سلام اليوم يكم مش بيهرها تماشى هل سهل ذلك هل سهل يعني هل أو ماتريال بروبرتي لو أجا موديفاي شوي بكي يعني أو وكو خوي دميني ماتريال كنا نانسي دسكاري بكي إنت باو يعني أو عملية إنزام ديك ده تيجي سريع كم شدة بتسب كين في جوي سيكشن بكين ماتيريال بروبرتي استتسار هزار بي اس آي كمان ده قلت ما نسين أوي موديفاي شوي ده بين لبو كونكريت ده برو كونكريت باندو بشا يك أشي عندك كما بستوبين يش عندك كما سيل
25 دقيقة تكون كل لو بيم هوا أبي ديفولت بكا أو تريان كوبي دكين إنت موديفاي شو أو إذا كمان اف سي داش 25 بي ميجا باسكال يكي تدابلين 9700 زارا اس كيو ار تي سن 25 او اكو تمام شو بويزن ريشيو كونكريتي لان الرينج شيء بوينتين لبو بوينت 2 بخوي داينا الفولت خوي كيف وكو او بيزون ريشيو وكو قلت ستيلك لإلوك دبيتي بغضام لنا لشوي نجيش قطرة كم دتو او يعني استشتكي جرينتر هي ديزاين بروبرتي ماتيريال او 9500 اس كيو ار اكس داش مثلا كيف في الدنيا تفضل ديزاين بروبرتي اشتكي جرين بان هي ديزاين في ديزاين ست دقائق بس اس كيو ار ولا لا اف سي داش اف سي داش كيف كم سنه او حفظ اقدر نتيجه وكو اي من درنا أو كونك لمكيتن كونك لبت او اف سي داش او باش اس كيو ار او بس موديفاي شوي باش سار كبو موديفاي شو ممكن نام غوري شيف إذا كنت بما نبص يكيد دروس بكام إذا أوكي أو يعني بستوبين دونيا أو بستوبين دروس بكام إذا ترى شيء سيكشن كانت بكام كونكريت في مكان لما شوف بو بستوبين ديفولت خوي لا بكام يعني بس بموديفاي شوي أقعد أربعة سلاب سيكشن أو سلاب يدوم بو وبستبيت والمونيتك على سلابي مش سيد هذا بكار ليش احنا اللي هذا نفس ديفولتي كونكريت كيس هزار بي اس اي يعني يعني هذا موديل الدروس بكار وانا قلنا بس اني بدي اقول المسايكل لا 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 خير لو اذا بس موديفاي شوي كلا زي خوي دغوري اوتوماتيكيه يعني او موديفاي شوي اوتوماتيكيه اذا اشتكي دي هبو فيسبوك بقولنا بقولي تسبو جريدك جريد ستيلك ويا اوكي بابا ستيل كونكريت اللي بين بس يوصلكم او اف واي ويا اف واي تند اللي كمان ميجا باسكال او تقريبا هي ك 2000 ميجا باسكال اف واي تند اللي رانا ساسة سيدي ام درن تند مو غور بس ساسة تبيس فن ممكن ساسة تبيس استدو كونكريت مانه هي كدير ولا نيجي بويا كم جار دي تبينين دو بروبرتي كونكريت هي كش دي أول يكسر كوبي ده ار كوبي اوف ماتيريال ولا اف سي داش تندا سي سي ميجا باسكال وين شيل فن ولكن ندرس مع كل يوم موديفاي نعم موديفاي نعم كوبي. اگر موديفاي بكي او بسبين زنا مينيتن يعني او بسبين زين موديفاي كبير كوبي للسر اف بلا بلا بس اگر كوبي بكي تدور جوره ماتيريال جواز هم اوكي هم هم او بكوبي بس بموديفاي شو يعني بس هل بخويتي موديفاي ده كي تشينج ده كي ده بيبري كوبي إذا دي سنة بيقول بورك سنة 1500 اس يو ار تي سي سي تريك تكيب كمان سنة سي ولا فين السي إذا اللي يسمى ماتريال معنا دو كونكريت تيا ستيلك este process section cut frame section concrete beam ka modify show concrete beam ka am tsend de pana de section ka yitu ka awi druz na kirdu wala bu ka babi miye kudu say druz kirdu يعني اوي مقطع كي طوام يعني هو انت مقطع كي طوام مثلا سلابيه كونكريت كي طوام بس اوي دي باخد اوي كي موديفاي كي انا هم طوام اوي موديفاي كي اوش موديفاي كي
وأول يكشان آد دكي يعني آدنا كوبي دكي يعني زيادة دكي بس كوبي ويدكي يعني أولا بقول هي لأنه برنامجي بس أتوقع دكي موديفاي دكي هو موديفاي دكي وأوج موديفاي دكي موديفاي شو هي؟ دكي كوبي أولا بس كوبي دكي أو سيكي كوبي دكي هو ماتيريال وكو مقطعيش بس او مقطعي موديفاي دكي چونکە چار بیمی دروست کردبوو بە هەر ئیتیجاهاکو بەتی سێکشن دروست کردبوو ئێستا بکەمە 500 ویتەکەی چەندە؟ 400 تەماشای وێتە ئەو بیمەوە نییە ماتیریال پرۆپەرتیەکەی دەبی سەلێکت کرابی لە بۆ چێکە ئەوە ڕێنفۆرسمنتەکەی سەیری وەیکە دیزاین تایپەکەی زۆر گرینگە دەبی بیم بیتن ئەگەر ئەمە بین ئەو ئۆکێ وەنیە بیم بۆ ئەوتەوە بەڵام ئەگەر بێ ئەتوو ئەوەی بکەی ڕێکتانگڵ ئەوە دەگۆڕێ ئەوە ناتەبین دەبی بسی ئەویش بگۆڕی لۆی معقەتتر دەبینێت بۆ نمونە ئێستا ئەمن ئەوە لە بۆ فێربوونە بەس لە بۆ ئیمەنیە بۆ نمونە یەکێک دێ دەگۆڕی ئەوەی دەی ئەمن ئەوەی دەکەمە ڕێکتانگڵ ئەوە تەواوە 25 دەکەی ئەوەنیە دەتانێرە لە بکەی 580 بە 400 بەڵام تەماشای وەیکە ڕێنفۆرسمنت ئەوە بۆ کۆلۆم يعني وەکو دیزاینێکا وەکو کۆڵم ئەوە هەڵەیە لێ مەچوو سەرەوەی ئێدی وەکو بیم دیزاین بکات ئەوانش وەکو بەڵێ دەتوانێت ئەوجارە ئەویش هەڵبژێنی بەڵام هەر هەمووی ئەسانی پێی یەک پرۆپەرتی ئەگەر درابیتن وەنیە ئەوەیان ئەسەن ئەوە دەبی هەر ئەوجارە بچی ئەوی دی بکەیت بیمی دووە دەبی لە بیریشت بوویتە بیم نەبوویتە کۆڵ تێگەیشتی کۆ يعني ليش دقاني؟ بقول نايم إذا فكر مالو دتين دكين أوي ما مستوى تيا دكين يا ركتانجل it's okay بس ديزاين دك أو كولوم يعني بس بيندينج اللي ورده بي كولوم أكسيد اشتري إذا سير كولوم أول بونه هو إذا الموديل كمان كولوم يكمو موديفاي شو يفكا إذا بيستو بين زوانيا 400 ب 400 أوكي يا ركتانجل تماشي أو كولومي ديزاين دك أو أكسيد اشتري أو ديفولتي 420 ستيلة كده كسي لو أنا بسيارة هنا تأيرة لا أو ده لا أو ده أو أوكي ماركت أو لبوسي لبوسي They define material property. When we go into the modify show, allez, strength property. FCTH property في الكلمة. كيف تكتب؟ غلط يكتبون. يتوه لو أنا غلط يكتبون. يبدأ كم يصدق ده ويبدأ كذا كذا بس لبو هو MS project هموي هوا لقى 2D فريم هوا يعني حتى أبي أوروبيزي كدخليني يتاب حتى أكوي زي هوا هموي أو حضري هموي هوا بدو محاضرة إذا تمان ما ديرانا لو دشتي هي ونيا إذا قلت لك شيل الهرس لا بتجيب كم ونيا لو دي كده بخوي دو ديلو دوني ولا يلو للو باترين دو لوتي بس ديلو سيرفوي شيل كده لا يلو أو دسكارينا كده لكن السيرة ديرانا لود كومبينيشن أو كومبينيشن أنا دحين كوكو أي سي آي كود وكو ديزايني أي سي آي كود بله art design combination رجعنا يعني أنا قلت كس
موبایلی بەکاردێنی ئەی مۆبایلی لۆ دێ دەستە دەرێ ئەی مۆبایلی بەکاردێنی یعنی دوارە ئیمتحانی بەڕاستی ئەوانە دێنەوە ئێستا لە ئێگزامی نهایی ئەوە لەگەر MS پرۆژێک داخلینیە لە بۆ نهایی ئەوەیان هەوا لەگەر تودی هەتا ئێستا یعنی نازانم ئەو لەوانەیە ئەوش داخل بیتن بەس لە بۆ ئەوانەی کە بەس نهایی دەکەن ئەوی عبوری هەیە هەر هەموو بابەتەکە داخلین هەر هەموو کۆرسەکە داخل ئێستا ئەگەر کۆمبینێشنی دابگری add default combination concrete كما design combination ويقولون frame shear wall سلابي ويقولون بس سلابي design كي أو سلابي design concrete frame design shear wall كده نفي convert to user أجا convert تري بخد ثاني يعني عادي بكيناوي بقوري أو convertش دابره أوكي دوی ئەوەیە چکە دوو لۆدمان هەیە دوو کۆمبینێشنمان دەبی وەنیە لەیسی ئایکۆ یەکەکیان چییە؟ یەک پۆینتاری یەک پۆینتارە لەوەی دیزاینی نوێی ئەپدێتەکە یەک پۆینتاری تێکدۆدا دەتوانێت ئەوەی دروست یەک پۆینتار وەکو ناو ئەگەر ئەو وەکو یعنی یوزەر کۆمبینێشنەکەیدا نەگری ئەوی ئەخیرەکەی یوزەر مۆدیفای ئەوەی ناتوانێت بگۆڕێت لەوانەیە چەند لۆ دەکرد دەبێت لە تەحلیلی دەبی بیناسیەوە ئەو کۆمبینێشنی چییە ئۆکێەوە ئەوەشیان مۆدیفای شۆ کۆمبینێشن ئەوشیان بکە 1.2 دێت لۆد پڵاس 1.6 بەڵێ کۆمبینێشن ئەڵتیمەیت لۆد ماکسیمەم لەسەر ئەڵتیمەیت نییە ultimate AU يعني إستاكا تماشي لايف 1.6 ديت دتواني عادي شي بكين بس أجر لو دي تابو بس بخوي ديفولت دروس دكاتره يعني أجر بخوي دروس تبكين نعم نعم هي أو استتيجي معايا قلت ما سلكتي همو يبكى select the all يبقى all selection or all that in set assign frame offset length تكيف كزيرو أوش كولوم بما فوق frame أو لكن زيرو لبي دي وما نقدر لبتيا والله منين نمشي ما دبيت كيف لسيكش لفيس ليرة موديفاي شو أول نامي بستبين جابوا كولوم دي متنبي اللي يرتبي يقول يبي ما كنت ما شافك بستبين ده طاوة بس بيوش طاوة أوكي سلابي جديد ما شافك سلابي جوانيا أو بستبين طاوة سطوشتها طاوة بس قاعد تسلك هم يسلك أو بس أوقات تسلك ده بلبته ده بروي وان ستوري اختيار كده والله ما قسمي لي ستوري بيتن أقدر أوصلك بكم أنا مسلك والله منين كنا أوكي all selected ديار نيونيا ديار أوكي أو all selected أوش all selected أو ده تستكفي ديرانا ديكي زيرو إيش ما ليرانا تو كسلابة ليرانا يعني مقطعي قولة دكا ميش دكاتن لسلابي بليستا ميش بكاتن يقلب عنا كلمات بليستانا ويا كميش بكاتن أو ميش دبي سايزي يعني بخو هيدي سايزة كيتسن ده 1.25 مرتب يعني هذا بيشك 1.25 سايز دكاتن والله من اختيار كيتسن درا 0.5 أول يرد درا موديلي بس لا
لنقطة أخير the slab to be modeled using the quadrat 4 node plate element with length not more than 5.5 meters. سيما النقطة الأخيرة ما نبغى له بابا. The slab to be modeled is using إيه؟ كوادرات يعني هو تايب كان كوادرات هي ترانجل هي ترانجل هي كوادرات هي وكو أوي وكوادرات را وكو توالات إيه plate element with each لينك نوت greater than 0.6. يعني هر كوادرات كان رسمنا كعلى بود قولتنا بلا بوينت بينت بخو بديفولت يك بوينت بيستو بينتا let's say أوا let's say analysis automatic mesh setting mesh كده rectangle دكا دكانيتن أو بوينت أو كوادرات لنا بس rectangle بخوي هي يعني لتحليل هي او برنامج ريندرية كان ترانجلي شيء كوادرات كان مضبوط او حتى لقيت كتريش بين لايست مضبوط تبدا لما الشيء اللي بنت بيشتا هو فاينل اليمنت مش بكري مش سايز شيء هل سند بتشوف بي او ده دقيق تدري بخوي بوينت بين ده اما بما باشا او بوينت بين لازم يبقى سياره كمان إذا تحليلي دكتي نتي أناليسيس يكشتي كتير أويا لخوالي هموي بينا لو تكلمي إن دريك بدي فول دامنا بين مانا أو كورستري صار منكم خاطري كمان ببين دانا تقريبا بخوي واتكين دكا تفكس لبرا لسه كونكريتيا بدي هنا كمستيا يعني سمت أوي طاقية كمان ببين دانا تكرس السويل يبون طاقية بون بخوي دكا فيكس تكا يعني كونكريتا نسري بدي بخوي جوينتن أم بجوينت لولا لودا كان باك ماركت يعني 3 degree of freedom هي أو 3 degree لبو همو resistant يعني لبو state translation أو state rotation هل همو restrain يعني أو مجال تجهيز ده استدين السرير شلون ده كان مزاج إذا فهماش بناء خود بيستا اللي هو أمرنا نحكي أولا نبير سيد من الفكرة استوى تحليلات قد تسمى الاناليسيس ما شايفكم استقل تسمى الاناليسيس ما شايف تحليليكم لابد تسلوا دي يعني سلوا ايه سلوا دي تحليلي كبير ديدو ده اوكي ادي كومبينيشن كا ادي كومبينيشن شوانه ويا كومبينيشن البوينت تاعي ديدو يعني دوك كيس مالهم سلي تدو كومبينيشن إذا تماشى أجل أوها لبكاتن يعني أجلوها بي السوق تحليلي كده برنامجات رند بيتن يعني برنامجات كشيء كده بس أجل تحليلنا مو يعني بيجنا يعني كراكا يعني اشتك هي حلينا كده يعني برنامج كديفليكشن روي ده يعني السوق أناليسيس بورد إذا عادة تسمع عنديتن لأوروكا لما نيجي لجراوند فلوري لستورية كواتا جراوند فلور ستورية كمان أو
او بيسكيا او جراوند فلور الجراوند فلور تمان ديت دوزينو بي مكان دتينا سر بله كما شيء كيس كانكا او مهمة اقدر سن كيس مانيا دو كيس سن كومبينيشن مانيا دو إذا ليه كنا ماكسيمم بوزيتيف مومنت دي لبي 100 كم تان جرام كومبينيشن أو بي بس اويا ديت نون لايف نو بقى كومبينيشن بورد ديت لو دقيق كشف كومبينيشن لا اي سي اي كود كديزاين دكي لبو التيميت لود ديزاين دكي ويا ماكسيمم مومنت ماكسيمم مومنت يا بين بوينتات دي لود دكيتن يعنيش عادة يكون دو دي لود بلس يكون شش لايف لود ويا بس اقل لود شي دي لود شي دول قولة هبيتن تحقيق ذكائي يكون تادي بس ماشي 30 درجة ماشي ماشي كي دوار دكينو the test head analysis أو مهمة من الشكا ماشي 60 the test analysis ليجندر automatic mesh setting for floor يعني اوتوماتيكي تون ماشي كي أو هكي أي كوانا ريكتانجلو اختيار كردبو كوكو كوادرات غرا point base ماتش أو نسيتي not more than greater than point base يعني بقى point base بتكتب بيتن كانت عندك تكبيتن أو لا أكيد ما يوميتي بدوس موا لبي مكان كده يوميتي ده كده بي 100 كم أكيد أو يعني ويا لازم كي جاي ده شان أنا كام بيما أو بيما يعني ده تيسن combination أقدر أو مودا كان يعني أو مودا أنا زيادة الديناميكي شكل بيتن أو مودي تحليلي يعني زاني يعني لناتشرال فريكوينسي خوي بيلدينغكا تون تم مودي يعني لا فري راوس ترى تم مودا شيء عادة مودا كان لديناميك وردا كده أول وي كومبينيشن كا بس كومبينيشن لكن كومبينيشن يوان مومنت شو فاليو أبلاي سند داتيتن دكنتو أو يعني بي أو بي يعني نوت سيكا ماكسيموم بوزيتيفا اللي تشيلي بلاوي أو هاك دي تشيراس ستحف نيجاتيف أجري ستحف بوينت بيستونو لو بيرجني نون تو سي وكو ماكسيمم لو دوي هيك بوينت فرقة بلي هيك بوينت يعني لو ريزلت شتان عادة لسطايات نايم لسطادوها تا سي أقل ريزلتي من يعني تكون حلقة كمونيا أنا شكونا شيء زي ريزلتك أخو تخميناكم أنا جو تشتوي حل كرديا يعني لإكزامي حل دكم أقل فرقك دوها تا سي لسطا دوها تا سي فرق ما أنا وتسوكي يعني درجة تواور دقيق ما مستوى فرق لا تدرس بيته فيرجن كان لو يدير بقى فيرجن كان وفيه يعني بزارين سهمان على كلمة عكس اللود نوت سي دبيتن نوت بينتش دبيتن نوت بيدوش دبيتن يعني أول جانب هو اللي قلت وكو إكزام من أنا ما مو دبي بس إكزام لا لو درسي أصلا لا بدرسي سكلو مش خطة بلي يعني أو إخوان مش خطة زور راستا لبس نبي يعني توكا همو روج يعني أتو براكتيز كرديا أجا همو روج براكتيز كردي بختابيكا همو روج همو كاي أمرك دبيس بيس بدرزنا كاتب نفس موديل ديتو هر أو موديل ديتو بس كم يقلود دكورو يعني هيز أونيا اشتقناتو يعني دود بيلي أويتو لا خيارك إذا بارلوم ذكر يعني اشتغل وياه هلا جوابه أصلا أبي جنايبه زمان تذكر ما نفسك زول بالشام إشارة يعني أتفير بقى أتفير بقى لبو علم كيف فير بقى أمنيش دامي يعني طلبهم فير بيتين بس لبو إكزامي أو خطرتني إشتغل
يعني كطلبات في بس لبو إقدامي برسم هرنايم يعني ما وصلتنا شو أزوري شيء طعم سكر طيب شانس مثلا انا ما عندي شانس انا ما كنت عارف خلاص يعني ديزاينك انا لا اسوي بس انا لا اسوي يعني تحديدك بمكان يعني تلو دي او اذا كانت الالتيميت لود لسه بمكان تلو ماكسيمم لسه ماكسيمم بوزيتيف مومنت ليه انا نوت سير او دويات كنت مونشيكا او دوانيات او يا فكري هي لقريب اما شيء من نهايه كان كنفس الشيء درتو سيمتري او بمكان كالسيمتري بيتن تقريبا نفس بس لما بس هدفي من أولانية يعني طلبة البيت امتحاني يعني بس بلوي بيت إيران ما بس مقوية صورة نيجاتيفة ما بس مقوية يعني أنتوا لبوا علمك يبي يعني همو روجي إكزامني لدري ونيا كسي إكزام كان لدري إيه أم دبي لبودري يعني كبتي لبودري بيدبرين ماكسيمم بوزيتيف مومنت لتشوي هي لو بيمي اتو نصاني يعني انت ام تبكري اتو بدا بو اكزام تشوف بوزيتيف و نيجاتيف بيبينيو يا كدريم 2 دي كدريم تو واي سلابت هي نصاني تو واي سلاب سي يعني نصاني دروب بانل فلاش سلاب سي يعني او شو انا نصاني على اي سي اي كوتن كومبينيشن هي اگر اتو انا نصاني خول دري نايت ولا examined بكا to do combination اللي يعني أنتو أما حدا كم يعني بس لبو قوي فير بي يعني هو نبي يعني درجة بيور بقولي يعني أم إيش لسروي ناكم مخوم يعني حدا كم ما تجيش لسروي ما مستعجل وين ما ندخل كلوا ولا ويند لا بله. هذي باكي أوش ده شو يعني اللي ربينا أيش شغلة combination شيء بدكم استدلين كوانا أكسيال استدلين ماكسيمم أكسيال فورسي دي بتقولي لكولومية كم كولومية كم وضم أويان هونيا أي لنيزك بيما فيها أكسيال لتي أكسيال إذا شدري أو جوري كلينا مومنت كان هونيا أم نيكسر قدوم أويان إذا تدري بتسي تماشاكي أو شان تماشاكي زاني غيرانا تماشا وحفتهم بينزا يعني بريدك يعني دبيئته او هالبير بريدك تشتكى ممكن لك يعني برقم هو لا برد إذا أويان ماكسيموم درسو قوي إذا بي مثلا أكسيال ماشي أكسيال بكا أكسيال فورس ماشي أكسيال كي كان وسط الشخص تو بيصد نوت الشاشة وانيا نوت حتى لو يحب يعني هو اكو اكسيون عملية اوروبا هل اوامر بس السد يعني مثلا او رقم او ديزاين او كده إذا بخوشي هديشي دايا اوروبا زور كوندا دتيني انا ديزاين كونكريت فريم ستارت ديزاين ريك ليف بخوي ديزاين لك يعني بخوي دوستو ولا بول بس اما دماني بزاني تو كومبينيشن او كومبينيشن انا تي كما قورت الورد قلت له او هذا الجو لو ديزاين كدو شوي قلتو لسه تي شي كرديا طبعا السنه او ماكسيمم ما شي كرديا اذا بو شوي او تي او ستيلاني دايتي كمية شبيه ونيلو شيشه كير كمية شيشه كير يعني اول موتيا او نيجاتيف او انا بوزيتيف هيت مان جنرال انفورميشن اللي هو مش دي كان تماشي ايه ربك او دي نسي اللي بحضره تماشي ديسبلاي ديزاين انفورميشن ديزاين انفورميشن هكا بس بقولي اليوم ما بس ايه وشاف السري اشتغل اشتغل بيتر تقسيم نبيذ display design information تماشى او longitudinal reinforcement او كل longitudinal يعني positive و negative بلا سيري ويكا اگر بتصير general information general detailing او تدلاتي
عادة أنا قدر نتيجة تتمسك جرافيك مود يقلوا أنا دارك بخد هذا الكلام لا ضمن ده ما شيء بيت أو سي أو ما هو ده دي نسأل المحاضرة يجيش أولا تبوا أوبا لازم بيهم شاندر لو جدودنا وليان أبو فليكتشرال ببيندينج أولا تورشنا أو أو تسليح هيك لتورشن أو يسيرويان أو يسيروا شيرة باش تقلو تورشنين تقدر لما شيء ديزاين انفورميشن شيء استدي بسياسة تسيسية كداتي ونيا سياسة تسيسية تمام هيك استدي لبو بين لبو سوري تورشن تورشن زيرو بس أول لا والله مش بنا كده أتبشر لتورشنكش أو تورشني كده أنت ماشي وين في بعد كلامك عادة تورشن لأن هذا كان تويست دميته أو جنرال أنت ماشي جنرالاتيكا أو تبشر لهم الشخصة واشتابيكي بشر لهم الشخصة واشتابيكي تورشن في عادة بشوية يعني بشر شيء دستنا فليكتشرال يعني كدريم تندر فليكتشرال لو بما يتندر دندري تبي بشر لو توشنش لو بنيوسي لكن سيبش بشر كان دستنا شيء بشر كان دستنا وراستي توشن أو ناوراستي كأو مسمطير غادي أول شيء لك أوكي أول حديث تسليحة كان لبطن لطوب بيدك سيرفيس ديسبيسمنت عادة كده بينتهي الاسلاف يعني ديفليكشن الاسلاف كلبو يعني اوي لبو سيرفيسابيلتي كذا تشيك بكيو تشيكي انفورميشن دكيني الاسلامي سلو دكور دكي سيرفيس ليه فلود وديدلود ببي اوي ببي هيت كومباني ولا فالكومبينيشن يدود لانه ببي هيت زيادة كده دماني بزاي سيرفيسابيلتي لو دكتنا يعني تندي فليكشن الاسلامي يعني بكومبينيشن تشيديش اضافه كده تقول كومبينيشن يعني بس ديد ببي بوينت اذا كنت بوينت شويه بوينت دوا أصلا لازم تحكي طبعا هاي este اورو كبس برو وكومن ديفولت كي يابني تو سلابكا لا تو سلابكا ستوشتا كولومو بسلابكا طاو بس بمكان اساين بكا سيلكت بمكان بكا همو بمكان سيلكت اوبجكت اساين كونكريت بيم بكا كونكريت بيم استوبينت بيجايا باسكالا وكونكريت كي وكو ماتيريال كونكريت دو كونكريت مانيا يكستيلتيا او يعني لبو بيمو كولوم بيمو سلابيا او يعني لبو كولوما سيكا يعني لبو كونكريت كولوم ماتيريال بروبرتي ديك سي سيلكت بكي لبو بيمو سلابيش تبي استوبينت كي سيلكت بكي هل اون دي تحديدا بس اون داش تبي ماشي كلوية ولو كانت مش سايز يا ولدي مش سايز تش أو بوزي